Sukkur C T D police Abad ٿاڻي جي حد رنگ روڊ واري علائقي ۾ ڪارروائي ڪري ٽي پابندي مڙهيل تنظيمن جي دهشتگردن کي گرفتار ڪرڻ جي دعويٰ ڪئي آهي. پابندي مڙهيل تنظيم جي گرفتار ٽن دهشتگردن جا نالا اڪرم علي، راشد حسين، محمد يوسف ٻڌايا پيا وڃن. ان ڏس ۾ C T D police Sukkur جو چوڻ آهي ته گرفتار دهشتگرد تخريبڪاري ڪرڻ لاء سکر پهتا هئا جيڪي سکر جي آباد ٿاڻي جي حد جعفرآباد رنگ روڊ سکر کان وڃي رهيا هئا ته پوليس ڪارروائي ڪري کين گرفتار ڪري ورتو آهي، گرفتار ٿيل ڏوهاري ميرپورماٿيلو جي صحافي مشتاق پٺاڻ تي قاتلاڻي حملي ۾ پڻ ملوث هيا. گرفتار ٿيل دهشتگردن جي قبضي مان ٽي هيڊ گرنيڊ بم، ٽائمر، 20 عدد ڊيٽونيٽر، نٽ بلٽ ۽ ٻيو سامان هٿ ڪيو ويو آهي. رپورٽر، ڪامران شيخ، عبرت نيوز، سکر.